در عرفیات گفتن رقص قوه غیر عادی دارد که همه گونه عقیده، غم و غصه و لحظه های ناکامی را از میان میبرد. رقاصه نفری است که هنگامی به صحنه برآمدن نه برای خود بلکه برای خوشحالی دیگران میرقصد. سلام تماشابینان گرامی، برنامه نوبتی افتخار است. منظور شما افتخار نوبتی نورس است که جوده صنعت انیقترش رقاصگی را انتخاب نموده است و تا حد موفق هم گشته است. کیبریو اولیمووا. کیبریو اولیمووا 29 اکتبر سال 2001 به دنیا آمده است. ختم کننده مؤسسه تحصیلات میانه عمومی رقم 76 شهر دوشنبه می باشد. از خردسالی به صنعت انیقترش بر رقاصگی شوقی به اندازه داشت. غالب آزمون تلویزیونی پروین در سال 2016 بوده. یکی از اشتراکچیان فعال چاره‌بینی‌های سطح جمهوریوی هم به شمار می رود. عین زمان در انسامبل رقصی لال کورو فعالیت می کند. سلام کیبریو، شما رو به برنامه افتخار خوش آمدید میگیم. و علیکم بر سلام که دلوار. تشکر زیاد که من رو به این برنامه دعوت نمودید. سلامت باشید. و من خیلی شاد شدم که من رو به این برنامه دعوت نمودید و من با طریق تلویزیون تماشا میکردم که هر روز نورسانی با استعداد را دعوت میکردید. سلامت باشید. با فکرم بینندگان البته شما رو میشناسند، زیرا یگان کنسرت تلویزیونی بهارستان و اون کنسرت هایی که در سطح جمهوریوی مثلا آماده می شود به اشتراک شما نمیگذرد. همین خیلی نه؟ بله، من اولا میناداری خود را به تلویزیونی بهارستان میرسانم که ما جوانان و نورسان رو دستگیری میکنن و حتی راست میگوید من مخلصانی زیاد پیدا کردم. روز در رونی اتوبوس رفته ایستادم به خانه، دو جوان با همدیگر بحث میکردن که این کیبریو اولیمووا هست و با نظر آمدن گفتن که کیبریو اولیمووا هستی، در برنامه پروین اشتراک کردی و غالب آزمون برآمدی. من گفتم نه. برای چی؟ شاید شرم داشته. ولی در مبین اتوبوس آمدم بلند گفتم، بعد من شرم کردم، گفتم نه من خواهرش هستم. یعنی من کیبریو اولیمووا نیستم. آفرین. یعنی البته شما در این جاده تا حدی هم موفق گشتید، همین طور نه کیبریو؟ خب سر اول میگفتید که به همین جاده، یعنی جاده صنعت انیقترش به رقاصگی، شما رو کسی مجبور کرد که این جاده رو انتخاب کنید یا اینکه انتخاب خودتون بود؟ این انتخاب خودم نیست، بلکه سبب شد. خواهرم که در سن 5-6 سالگی بود، او رقص نمیکرد، میبردن فقط بازی میکرد، میومد خانه تمام. یعنی شوق نداشت؟ شوق نداشت. بعد مادرم به خلاصه آمد که مرا با او همراه کند. من رفتم، در مدت کوتاه برآمد کردم، در مدت 1 هفته به صحنه برآمدم. در دل او شوق پیدا شد. یعنی وقتی که شما او رو همراهی میکردید شوق و ذوق شما بیدار شد به جای اونی که مثلا او رقص کند؟ بله، هم شوق و رغبت من بسیار در صنعت، در صحنه، در رقص پیدا شد. هم مهر او پیدا شد در رقص که است من هم باید با همراهی او رقص کنم. روزی کیبریو قطعی خواهرشون انسامبلی لال آمدگی بودن. کیبریو با من گفتن که معلمه همی خواهرچم میخواد رقص کند. خیلی ما با قطعی کیبریو با سیمفونی رقصی در اومدیم. خواهرش رو، یعنی حرکت‌های پوچش رو، حرکت‌های گردن دستش رو سنجیدیم. خیلی خواهرش رقص کرده کم میتونست. خیلی هنگامی که مطربه خواهر، یعنی خواهر کیبریو رقص رو سر کرد، یا 1 هفته 2 هفته 1 ماه 2 ماه رقص کنی رو سر کرد، یعنی که کیبریو هم خیلی حواسی کلان داشت رقص ده.
баъди мутриба Кибриё ҳам як рӯз омад ки маълима ман рақс мекунам бо ҳамроҳи хоҳарам. Кибриёро дидем ки духтараки хеле ҳам ҳавасманд рақс ба яъне ки рақсро хеле дӯст медошт ва сини ман гуфтанд ки маълима ман мехоҳам ки дар саҳнаҳои яъне калон рақс кунам, саҳнаҳои профессионалӣ дар рақс кунам. خب همون روزها رو با فکرم خیلی خوب در یاد دارم. این طوری وقتی که یک عمل رو اجرا کردن نمیتوانید مثلا معلم یاد میدهند و همون وقتها شما چند ساله بودید؟ خواهرتون 5-6 ساله بودن؟ خواهرم در سن 5-6 سالگی بود. من 28 فوریه سال 2010 اولین قدم خود رو در رقص گذاشتم. در آن وقت در سن 9-10 سالگی بودم به فکرم. در اولین روزی که رفته بودم با من مشکل میتافت که نمیتوانستم پاچ خیل مانم دست همش با تشکری استادم که مرا تا این جانب دستگیری میکند و با قله‌های بلندی رقص برآورده است. مرا تا حال نشان میدهند اگر یکم جای رقص را ندانم استادم ساقه آیستما و ساقه و گلنارا میباشد که من مینداری خودم را با آنها بیان میکنم. سلامت باشید. خب بغیر از اونی که مثلا با استادها پیروی میکنید اینچنین همون ایدئالی خود رو در اینجا دارید، مثلا با کی بیشتر باز پیروی میکنید؟ با من بسیارتر رقصهای همه استادان بزرگ که هستند با من بسیار پسند است، چون که من اگر یکم خطاگی داشته باشم از آنها نگاه میکنم و به خود میگیرم، به خود اراده میگیرم که من خطاگی خود رو اصلاح کنم و من بسیار میخواهم با استاد خودم پیروی کنم، چون که آنها خیلی زیبا میرقصند. یعنی ایدئالی شما در اینجا همون نفر هستن؟ بله. عقیده شما مثلا در جاده رقاصگی استاد داشتن شرط و مهم است یا نه و استعداد هم نقشی مهم می‌بازد به عقیده شما؟ بله، وقتی که استاد نباشد نمیدونی پوزنی چی خیل دست را چگونه بری. وقتی یک نفر اگر استاد نداشته باشد با همراهی یک نفر استاد اگر داشته باشد مانی استاددار چی خیل رقص میکند به استاد چی خیل استاد نقش مهم رو می‌بازد. به غیر از اونی که مثلا دو استاد دارید باز یگون نفر دیگر رو هم استاد می‌حسابید؟ بله، من اون نفرانه که با من یک عمل نشان میدن من اون رو استاد می‌حسابم. سلامت باشید. خب بعد اونی که مشق تمرین کردید خب در جاده رقاصگی و اولین رقصی که شما در صحنه بزرگ اجرا کرده بودید در یاد دارید و اون وقت مثلا کدام لباس رو به بر نموده بودید؟ بله، این هم در یادم هست. در وزارت مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان مهمانان از خارج آمده بودند. در آنجا ما رقص ملی خودمان رو با آنها پیشکش کرده بودیم. لباس های ملی چکن بود با رومال بند و با آنها خیلی پسند آمده بود. یعنی این اولین رقص شما بود؟ بله، این اولین. احساسات شما چگونه بود در آن وقت؟ شاید کمی خود را گم کردید؟ خیلی گم هم کرده باشم. وقتی صنعتکار در صحنه بزرگ است باید نباید مخلصان
ба мухлисон нишон диҳанд ки ӯ мондааст ё хато кардааст, бояд ҳам хел рақс кунад ё ҳам хел сарояд ки ҳис накунанд мухлисон. ҳар як санъаткор кае ки ба саҳна мебарояд, мухлисонашро кае ки мебинад, албатта ба ҳаяҷон дода мешавад. аз сабабе ки ба ҳаяҷон дода нашавад, бояд дар озмунҳои бисёр иштирок кунад. аз ҳамин сабаб мо кӯшиш мекунем ки онҳоро омӯзонем ва онҳо дар вақти озмунҳо худашонро гум накунанд ва дар ҳаяҷон набиёянд. кибриё, шояд бисёриҳо надонанд ки шумо аллакай ҳамчун муаллима дар ансамбли ҷумҳуриявии лал кору фаъолият мекунед, ҳамин тавр не? баъди чандин солҳои машқу тамрин аллакай шуморо ба кор гирифтанд. бале, ман тӯли 1 сол мешавад ки дар ансамбли ҷумҳуриявии лал кору фаъолият мекунам ва ин барои шумо мушкил нест? Масалан, ҳам дарс, ҳам машқу тамрин, ҳам боз ба шогирдони худ омӯзондан? не, ин мушкил нест. бояд ба ҳама кор вақт ёбӣ. хуб, чанд соат дар як рӯз машқу тамрин мекунед? дар як ҳафта мо як бор фақат рӯзҳои якшанбе машқ мекунем, чунки дигар соатҳо дарс аст. аз дарс намонанд кӯдакҳо. мо дар як ҳафта як бор аз соати 10 то соати 3-2 машқ мекунем. дар вақтҳои таътил бошад, дар як ҳафта 3-4 маротиба рӯзҳои душанбе, чоршанбе, ҷумъа машқ мекунем. яъне ҳамин машқҳои шумо бояд садди роҳи дарсҳои кӯдакон нашаванд? Нашаванд, бале. шахсан шумо чанд шогирд доред айни замон? ба ғайр аз оне ки дар ансамбл кор фаъолият мекунам, боз дар як кӯдакистоне ба онҳо ҳамчун омӯзгори рақс нишон медиҳам ва онҳо хеле хуб мерақсанд. беҳтарин. тӯли 1 сол мешавад ки кибриё дар ансамбли ҷумҳуриявии лал бо ҳамроҳии мо кор мекунад. азбаски кадри хуб буд, азбаски мо чанд сол инро кибриёро мешиносем, ба кор қабул кардем. боварӣ дорам ки дар оянда кибриё устоди рақс мешавад, яъне ки шогирдони зиёдро тарбия мекунад. дар озмуну чорабиниҳо ҳам шумо хеле зиёд иштирок кардед, ҳамин тавр не? хуб, аввалин озмуне ки масалан шумо иштирок кардед ва сазовори масалан ҷойҳои намунавӣ гардидед, кадом озмун буд, дар ёд доред? бале, аввалин озмуне ки ман дар он иштирок кардам, озмуни мактабӣ буд. дар он ҷо ҳама вақт ҷои аввал меистодам ва ҷои сазоворе ҳам мегаштам. баъд аз мактаби дар бӯстон, дар озмуни бӯстон иштирок кардам. дар он ҷо ҳам ҷои намоёнеро ишғол кардам ва баъд аз бӯстон дар парвин ғолиб баромадам. мақсад дорам ки дар талант азия дар осиёи марказӣ баргузор гардида истода аст, дар он иштирок кунам ва ба ҷаҳониён рақси миллии тоҷикии худро нишон диҳем. беҳтарин. пеш аз озмуни парвин дар дигар озмунҳо иштирок мекардед? Масалан, рақси якаро иҷро мекардед ё ин ки масалан бо ягон нафар ё dastavӣ? фақат дар озмунҳо худам танҳо иштирок мекунам. бо ягон бор нашудааст ки бо ягон нафар дар озмун иштирок карда бошам. хуб, ба озмуни парвин бо тавсия ки омадед? ҳамон соли аввал буд вақте ки шумо ба ин лоиҳа омадед, ҳамин тавр не? бале, аввалин соле ки баргузор гардида буд парвин, ман бо тариқи телевизион дидам, ба ман писанд омад ва дар пеши худ мақсад гузоштам ки ман бояд дар ҳамин озмун иштирок кунам. баъд ба назди модарам рафтам, гуфтам ки модарҷон, ман мехоҳам дар ҳамин озмун иштирок кунам. баъд модарам гуфт ки агар ту аз худат боварӣ дошта бошӣ, рав номнавис кун. омадам дар телевизиони Боҳористон худамро номнавис кардам. баъд аз якчанд муддат ба ман занг задан, гуфтанд ки баромад дорӣ ва ман дар аввалин парвине ки шудааст дар кохи Тоҷикистон баргузор гардида буд. дар он ҷо баргузор гардида буд ва рақиби ман Зуҳро Бобоева аз шаҳри Панҷакен буд. ӯ ҳам техникаи хуб дошт. мо ҳарду аз якум давр гузаштем.
дардамро ба модарам иброз мекунам, чунки он кас маро дастгирӣ карданд ва то ҳол маро дастгирӣ мекунанд. саломат бошед. ҳамин тавр даври якум сипарӣ шуд ва ба шумо занг заданд ё ин ки тариқи телевизион дидед ки масалан шумо гузаштед? Ман аввал ба тариқи телевизион надидам ва ман занг задан гуфтанд ки ту ба даври дигар гузаштӣ. ман он рӯзоро хеле хуб дар ёд дорам ки кибриё ба озмуни парвин рафтанӣ буданд. бо ҳамроҳии кибриё мо бисёр рақсҳоро ҷобаҷо кардагӣ будем, хело машқ кардем хати кибриё ва кибриё баъди ҳамун машқҳои мо ҷои хубро сазовор гардид. ҳамин тавр шумо ба даври дуюм омадед. аллакай даври дуюм боз мушкилтар шуд. Чӣ гуна шуд? Ва ҳамин муддате ки масалан аз даври якум то ба даври дуюм шумо омадед, вақт кифоягӣ кард ки масалан рақсҳои хубро ҷобаҷо гузоред? бале, вақт бисёр зиёд буд. ҳатто гӯям на он қадар машқ ҳам карда будам, аммо бояд одам ба худ боварӣ дошта бошад ки ба ягон кор агар вақти боварӣ надошта бошӣ, асудаи ягон кор баромада наметавонӣ. ба ман занг задан гуфтанд ки дар шаҳри ҳисор баргузор мегардад. баъд дар шаҳри ҳисор рақибам наомад, намедонам бо кадом сабаб наомад. бахт барои шумо хандид. бале, дар онҷо ҳам ғолиб баромадам. Кибриё, имрӯз бахт барои шумо ва Оишахон хандид ба фикрам, а? бале, яъне рақибони шумо наомаданд ва аниқ аст ки шумо ба даври дигар мегузаред. бале. ҳамин тавр даври сеюм ҳам баргузор гардид ва дар даври сеюм боз ҳамун шумораи аъзои ҳакамон зиёдтар буд ва он вақт аввал тамошо мекарданд, фикрҳояшонро иброз медоштанд, баъдан маълум мешуд ки ки ғолиб омадааст. ҳамин тавр не? Шумо бо чӣ гуна тайёрӣ омада будед? ман дар он ҷо хеле хуб тайёр шуда будам, чунки медонистам ки устодони бузург дар он ҷо доварӣ мекарданд ва ман як рақси кулуби тайёр кардам бо ҳамроҳи устодам ва ба доварон писанд омад. биёед маҳорати кибриёро мебинем. албатта, марҳамат. дар финал мафтуна, зуҳро ва ман ғолиб баромада будем. мо як рақсе карда будем ки ман рақси помирӣ карда будам. аввал ман будам, баъд аз ман зуҳро буд. зуҳро рақси суғдӣ кард ва мафтуна бошад рақси хатлони худро нишон дод ва ба ҳама мухлисон писанд омад. 3 нафар рақсидан мушкил набуд барои шумо? на, чунки ман дар ансамбл бисёрӣ ки ҳастем, аз удаш мебаред. офарид.
دیپلم با کیبریو اولیمووا. مرحبا. شما با همین لایحه برای غالب آمدن آمده بودید؟ من در پیش خود مقصد گذاشته بودم، گفتم که باید من غالب برایم، چون که من با مادرم وعده داده بودم که من باید غالب برایم. مرا همه باید شناسن. من کوشش میکردم که روز از روز من خوب رقص کنم. یعنی از اولی لایحه پروین تا آخر لایحه مثلا در صنعت شما دیگرگونی شد یا نه؟ بله شد. حکمان به من گفته بودن که میمیکا در زبان رقص میمیکا است. گفتن میمیکا نداره. توی تکنیکات به گپ نیست، اما میمیکات چخل حرکتایی که مثل سخنو به اهمیت نمیتی. وقتی که رقاصه سخن به اهمیت میتید درک میکند ویا باید دیگر خیلی بچه جان مالش با میمیکای رویت کار کن مالی بچه جان، اما آیندت نقص رقاصی نقص میشی. من کوشش میکردم، میرفتم در پیش آینه رقص میکردم، نگاه میکردم کجا من خطا دارم، از اودش باید من برایم میگفتم اصلاح کردم خطاگی خود را. کی که من فهمیدم که کیبریو سزاوار جور یکم شد، من خیلی هم خرسند شدم و از کیبریو باوری داشتم که کیبریو یعنی که سزاوار جور یکم می شود. خیلی هم زحمتای خوب یعنی که بسیار مشق میکرد. هنگامی که مثال من قطعی کیبریو 1 ساعت مشق میکردم، هنگامی تنفس میدادم کیبریو با خودش یعنی که خودش با موسیقی رو میموند و خودش بسیار و مشق میکرد. کیبریو شما امسال ختم کننده اید و تصمیم گرفتید که حجتهایتان رو به کدام دانشکده یا دانشگاه سپارید؟ بله من به دانشکده دولتی صنعت و فرهنگی به نام میرزا ترسونزاده میخواهم سپاریدم حجتهایم را. الکی سپاریدید؟ بله آفرین. سپاریدم. بعد از گذشتن از سنجش ها اگر گذارم در آنجا تحصیل میکنم. آفرین. ما باوری داریم که سزاوار نام دانشجو میشوید. خب باوری دارید که مثلا همین رقاصگی بعد درس هایتون خلل وارد نمیسازد؟ بله باوری دارم، برای که به هر دو وقت میابم. اگر روزی که به درس روم بعد از رقص درس میروم، موضوع رو میپرسم، با خانه میروم تکرار میکنم. بیاید اکنون از رقص کمی کنار می رویم. می شود بغیر از رقاصگی باز چی هنر دارید؟ امسال در لیسه کسبی دوزندگی طول 1 سال دختن را از خود کردم و پسندگی باشد کمی هم باشد میتوانم و رانندگی را چقدر دوست میدارم. امسال حجتهای رانندگی هم را میگیرم. پدرم با همراهی برادرم با من وعده دادن که به تو 1 ماشین تحفه میکنیم. باوری داریم که به وعدهشان میستند همه خیلی و تا فصل زمستان الکی شما صاحب این ماشین میشوید. آفرین. ما خبر یافتیم که شما بسیار خوراک‌های بولذت آماده میکنید، درست است یا نه؟ بله. در کارهای خونه به مادرتان یاری میرسانید؟ بله من به مادرم و ینگم یاری میرسانم، تا حد اقل وقتیابم با اونها یاری میرسانم، چون که بسیار روزها من در خانه نیستم، در انسامبل
در درس همه جا که بندم تا حد اقل با آنها یاری خود را میرسانم. بهترین. خب یگان لحظه خاطرمانی بود که مثلا در صحنه هیچ از یادتان نبراید؟ بله، در صحنه حالتهای شده است که من از یادم نمیبرارم. سال 2013 ما سفر هنری به ترکمنستان داشته بودیم. در آنجا بسیار با نورسان شناس شدیم، هم صحبت شدیم و این هیچ وقت از یادم نمیبراید و حتی شده است که در صحنه پایافزالم از پایم پریده است. این در دور یکم پروین بود. و در صحنه حالتی شده است که افتیده ام. پس چگونه از همان حالت مثلا بیرون میبرید؟ رقصم رو میکنم. اگر افتیده باشم نشان نمیدم که من افتیدگی. گویا رقصم خیلی بود. رقصم هم خیلی بود. آفرین. یعنی چون این لحظه های خاطرمان در حیات شما خیلی زیاد رخ داده است. یعنی در صحنه. در صحنه. آفرین. میخواهید در آینده استاد رقص شوید و همین جاده رو مثلا انتخاب کنید و شاگردان زیاد داشته باشید؟ بله، میخواهم این جاده رو تا آخر ادامه دهم و در آینده مثل استادم استاد بزرگ شوم. صنعت تاجیک رو میخواهم به خارجیان معرفی سازم. کبریو استعدادی یعنی که خداداد دارد و من میخواهم که در آینده کبریو شاگردان زیاد رو تیار کرده به خلق و وطن خویش خدمت نماید. خب با اون نفرانی که مثلا میخواهند جاده رقاصگی رو انتخاب کنند چگونه توصیه ها میدید؟ باید چیکار کنند؟ باید رقص ژانری هست که آدم را هم زیغ میکند هم خرسند میکند، غم غوسه آدم را میبرارد. باید هم خیلی این رقص ژانری مشکل ترین است چون که زبان ندارد. یعنی با اشاره باید نشان دهی که چی گفتنی هستی. بله. و با اونها گفتنی هم با اونها برار میخواهم قدم های خود رو استوار گردانند در جدای رقص. کوشش کنن از اودای همه کار میبراین. بهترین. شما چی نقشه ها دارید در آینده؟ در آینده نقشه دارم که در انسامبل جمهوری لال باز خوبتر کار فعالیتم ادامه یابد و با همراه استادم چقدر شاگردی که جمع میکنیم میایم به نزد ما با آنها خوب نشان دهیم و بعد از ختم دانش کردن میخواهم یک انسامبل تشکیل دهم که در آنها فقط کودکان نورسان باشند. بهترین. ما با شما موفقیت رو آرزو میکنیم. باور داریم که در آینده خب شاگردان زیاد رو به کمال میرسونید، یعنی در جاده رقص. همینطور نه؟ تشکر. آفرین. بینندگان گرامی، قهرمان نوبتی ما بودند کیبریو اولیمووا. در برنامه‌های دیگر البته ما درباره دیگر نورسانی با استعداد به شما معلومات پیشنهاد میکنیم. خیر، تا نمایش‌های آینده.